سانولی، سانولی، میں ٻیٹھا، میں اتھی دھرنا ݙتی ٻیٹھا، میں تیکوں گھن تے ویساں اڄ۔ میں ݙیکھداں تیݙا بھرا اڄ تیکوں کیویں نہیں بھڄیندا میݙے نال۔ سانولی، آ یار، میں تیکوں گھن تے ویساں، میں تیݙے بغیر نہیں رہ سڳدا۔ اے یار، آ ونڄ سانولی، تیݙی تاں عادت بݨ ڳئی ہے ہݨ میکوں روز رواوݨ دی۔ سانولی، آ ونڄ یار، آ ونڄ، میں تیکوں گھن تے ویساں۔ میں تیݙے گھر دے ٻاہروں دھرنا لاتی ٻیٹھاں۔ تیݙی عادت بݨ ڳئی ہے ہݨ میکوں روز رواوݨ دی۔ سانولی، سانولی۔ تیݙی عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ تیݙی عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ ٻہوں جلدی اے تیکوں، ٻہوں جلدی اے تیکوں ساکوں مار مکاوݨ دی۔ تیݙی عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ مکھ موڑ کے لنگھ ویندئیں، دل تروڑ کے لنگھ ویندئیں۔ مکھ موڑ کے لنگھ ویندئیں، دل تروڑ کے لنگھ ویندئیں۔ تیں قسم جو کھادی اے، تیں قسم جو کھادی اے، ساݙے درد ودھاوݨ دی۔ تیݙی عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ تیݙی عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ ٻہوں جلدی اے تیکوں، ٻہوں جلدی اے تیکوں ساکوں مار مکاوݨ دی۔ تیݙی عادت بݨ ڳئی اے ساکوں روز رواوݨ دی۔ سانولی، سانولی۔ ادا، ادا، ادا سانولی کوں میݙے نال بھیڄ ݙے ادا۔ میں اوں سانولی دے بغیر نہیں رہ سڳدا ادا۔ ادا ساݙا سانولی۔ سانولی! سانولی! سانولی کݙے کہنا تیݙے نال ویسے؟ ادا کیوں نہیں بھیڄیندا سانولی؟ میݙی ذال ہے سانولی۔ ہاں، ذال تیݙی ہے، لے لڳی توں۔ ہر کہیں دے آکھے تے اونکوں ݙوجھے ݙینہہ کٹی کھڑی۔ جیڑھا تیکوں ذری ہک چوئیں لا ݙیندے، توں پڄ تے اوکوں ڈھہیندی چا۔ تیکوں شرم نہیں آندی؟ اچھا۔ ذالیں کوں کٹیندے؟ اچھا، اچھا، ادا، اے ݙیکھو، میں تیݙے کولوں معافی منگدا۔ ٻئی دفعہ میں اوکوں کائنا کٹیساں۔ کائنا بھائی، توں کئی دفعہ معافی منگی میں۔ ولا کہیں نہ کہیں دے آکھے تے ولا توں اوکوں ڈاٹھی کھڑا ہوندی۔ میں کائنی بھیڄݨی، کائنی بھیڄݨی۔ چل روانہ تھی۔ میں کائنا ویساں۔ میں سانولی کوں گھن تے ویساں، میں تیکوں آہدا پیاں۔ میں علاقے والے کوں، میں سارے کوں کٹھا کریساں۔ میں اتھاں شور مچیساں۔ میں آکھساں، میݙی ذال کوں رسائی ٻیٹھے۔ ہاں، ذال کوں رسائی ٻیٹھے۔ تیں سانولی کوں گھن تے ونڄݨا ہے نا؟ ہاں، میں سانولی کوں گھن تے ویساں۔ ولا میݙی ہک شرط ہے۔ سانولی کوں گھن تے ویساں میں، توں بھاویں میݙے کولوں ہزار شرطاں منوا۔ بس ٹھیک ہے ولا۔ توں ایں کر، اپݨے پیو کوں گھروں کڈھ ݙے، ولا آ تے سانولی دی موکل گھن ونڄ۔ میں اپݨے پیو کوں گھروں کڈھ ݙیواں؟ جی ہاں۔ میݙا پیو کݙے ویسے؟ ٻڈھڑا آدمی ہے، کݙے ویسے او؟ میݙا مسئلہ نہیں، او جݙے مرضی ونڄے۔ ٻڈھڑا آدمی ہے، ہیں عمر دے وچ کݙے ویسے؟ چوکھیاں روٹیاں کھا گھندے او، او ݙینہہ دے وچ ݙو روٹیاں ساریاں کھمدے۔ بھلا کیا آہدے ہو سانولی کوں؟ ݙیکھو، ادا ہونکوں نہ کڈھ گھروں۔ او ڄاݨے، او کتھے نہ کتھے پیا رہسے او۔ میݙی ڳالھ سݨ، توں ہونکوں گھروں کڈھی آ پیو کوں، توں آ پیا، میں تیکوں موکل ݙے ݙیساں۔ ڳالھ ہے صاف ستھری۔ اگر تاں توں کڈھ سڳدی پیو کوں گھروں تاں ٹھیک ہے، نہیں کڈھ سڳدا تاں ونڄ ولا۔ سانولی دی موکل میں نہ اڄ ݙیساں نہ کل ݙیساں۔ ادا، کوئی تاں خیال کر ادا، سانولی کوں توں بھیڄ چا، میں ٻئی دفعہ ہوں کائنا مریساں۔ اے ݙیکھ، میں تیݙے نال وعدہ کرنا ادا، توں سانولی کوں بھیڄ چا میݙے نال۔ یار، میں کائنی بھیڄیندا، سمجھ لڳی؟ توں پیو کوں گھروں کڈھ تے آویں تاں ٹھیک ہے، نہ تاں آئندہ اتھاں نہ آویں پیا۔ ادا، میݙی ڳالھ تاں سݨ۔ ادا، ادا میݙی، ادا، او ڳالھ تاں سݨ۔ میں کیویں ہݨ میں اپݨے پیو کوں گھروں کڈھ ݙیواں میں؟ ادا۔ سمجھ نہیں آندی پئی، اے ہݨ توں کیڑھی شرط رکھ ݙتی میرے نال؟ اچھا، کیا کراں میں؟ میرے کوں تاں سمجھ نہیں آندی پئی۔ سلام چاچا۔ او خیر ہے پتر شاہد، کیویں آئیں ابا؟ چاچا، تیرے کنے نا میں ہک ٻہوں ضروری کم آیا ہم۔ خیر ہے پتر، میرے کول کیا حال ضروری کم آ ڳئی؟ چاچا، کیونکہ توں میرے پیو دا یار ہیں، تے میرا پیو تیرے ساریاں ڳالھیں منیندے۔ جی۔ چاچا، بس ہک ڳالھ میرے کوں منوا ݙے توں۔ تے حکم کر۔ چاچا، میرے سالے نے شرط رکھی ہے۔ اچھا۔ کہ اگر توں اپݨے پیو کوں گھروں کڈھ ݙیویں، تاں ول میں تیری ذال تیرے نال بھیڄ ݙیساں۔ تے چاچا، توں ہݨ ایہو میرے پیو کوں آکھ کہ او گھروں چلا ونڄے۔ توں ہوندے بغیر رہ ویسیں؟ چاچا، رہ تاں کر سکساں میں، لیکن میرے کوں رہوݨا پوسے نا، میں اپݨی ذال دے بغیر وی نہیں رہ سکدا۔ ہاں۔ مجبور ہی نا توں۔ تے چاچا، ہݨ میرے پیو دے چوکھے جاڑے بچے ودن، او اڄ مرے یا کل مرے، لیکن اساں تاں حالی جوان ہیسے نا چاچا۔ چاچا، توں میرے پیو کوں آکھ چا، میں ہݨ اوکوں آکھاں، میرے کوں سمجھ نہیں آندی پئی کہ میں اپݨے پیو کوں کیویں آکھاں کہ توں گھر چھوڑ تے چلا ونڄ۔ توں سب توں وݙا بدنصیب بندہ ہیں، جیڑھے اپݨے ہتھوں پیو کوں کڈھیندا پئیں۔ اوئے چاچا، میں کیا کراں ولا؟ جے میں اگر پیو کوں گھروں نہیں کڈھیندا، میرے گھر دیاں خوشیاں تباہ تھیندن، میرا گھر تباہ تھی ویسی۔ ہاں، تباہ تھیندے سی، بھلا تیرے چھوٹے چھوٹے ٻال ہن، جیڑھے رل ویسن۔ اوئے اللہ تاں حالی تیکوں ٻال وی نہیں ݙتا۔ اوئے تیکوں ٻال ہیں ڳالھوں شاید نہیں ݙیندا پیا، کیونکہ تیکوں پیو دی قدر دا پتہ کائنی۔ سوہݨی، کیونکہ اللہ پاک بہتر ڄاݨدے جو ہیکوں میں پیو دا رتبہ ݙے ݙتم نا، ایکوں تاں پیو دی قدر دا پتہ کائنی۔ توں کیا چاہندیں ہݨ؟ چاچا، میں چاہنداں میری خوشیاں دی خاطر میرا پیو گھروں چلا ونڄے۔ ویری گڈ، ٹھیک ہے، زبردست۔ اڄ توں اے ڳالھ کر تے نا شاہد میرا دل ٹھار ݙتی۔ میں ہک ڳالھ کراں شاہد، توں جیڑھی سوچ تے ویندا پئیں نا تے آکھے تے ویندا پئیں، تے اے ݙیکھن تباہ تے برباد تھیسیں۔ تے تیرے پیو، اوئے تیری ذات دی خاطر اوں نے اپݨی ساری خوشیاں برباد کر ݙتیاں۔ اوئے تیکوں اوں نے پڑھایا لکھایا، اوں نے اپݨی شادی تک نہ کیتی، تیکوں اتنے ہائی لیول تے پڄایا۔ اوئے ہک رن دے آکھے تھی تے اوئے پیو کوں گھروں کڈھیندا پئیں۔ اوئے توں تباہ تے برباد تھیسیں۔ اوئے اے عورتاں تے کتھوں وی دفتر وچوں مل سڳدین، لیکن پیو جیڑھا ہک دفعہ ٹر ونڄے، او ول زندگی وچ نہیں ولدا۔ اوئے توں بہشت کھٹ، کیڑھے دوزخ آلے پچھے ونڄ پئیں۔ اوئے چاچا، میں تیکوں پہلے وی ݙسیم، میرے پیو دے چوکھے جاڑے بچے ودن۔ او اڄ مرے یا کل مرے، لیکن اساݙیاں خوشیاں تاں خراب نہ کرے، میریاں خوشیاں تاں برباد نہ کرے۔ اوئے چاچا، میں تیرے کنے ہیں سانگوں آیا ہم کہ توں اوندا یار ہیں، توں اونکوں ونڄ تے آکھ۔ اگر توں نہیں آکھ سڳدا تاں ول میں آپ ونڄ تے ہمت کریناں۔ شاباش ہے، ونڄ تے نا جو دل آوی کر ݙے، ونڄ تے اوکوں گھروں کڈھ ݙے۔ سمجھے؟ تے ہک ڳالھ یاد رکھیں میری، تیں وی کل کوں یا پیو بݨنا ہے، تے کل کوں انجام ݙیکھیں، میری زندگی رہ ونڄے، تے میں تیکوں ݙکھیساں۔ تہاݙی اولاد کنوں ہووݨے ایہو چاہیدا ہے، صلہ ایہو ملݨا چاہیدا ہے، کیونکہ جیڑھا ماں پیو خدمت کریندے، او ساری پاݨی تے پھیر ݙیندو۔ چل دفع تھی۔ چل ونڄ، ونڄ، دفع تھی، میرے اکھیں توں پسیلا تھی۔ ٹھیک ہے چاچا۔ ہݨ میکوں سمجھ نہیں آندی پئی کہ میں اپݨے پیو کوں اپݨے گھروں کیویں کڈھاں، کیا آکھاں اونکوں میں؟ جے اگر او شاہد پتر، کݙے ول ڳیا ہاویں؟ میں سویر دا تیݙا راہ ݙیہدا ٻیٹھا ہاں ٻچڑا۔ ابا، ابا، میں سانولی کوں گھنݨ ڳیا ہم۔ تے کیوں نہیں آئی؟ میں ہوندے بھرا نے دھکے ݙے تے گھروں کڈھ ݙتے۔ آکھے توں لے لڳ ڳئیں، لوکیں دے آکھے وچ آ تے میری بھیݨ کوں مریندیں توں۔ یار ٹھیک ہے، میں اونکوں ماریم، مطلب میں ہݨ معافی تاں منگدا پیاں تیرے کولوں، مطلب میں اوندے نال وعدہ وی کیتم کہ ٻئی دفعہ میں اونکوں کائنا مریساں۔ ولا وی میکوں آکھے نہ ونڄ توں۔ ابا، توں چاہندیں کہ میں مر ونڄاں؟ وے نہ میرا پتر، ایہو جیہاں ڳالھیں نہیں کریندیاں۔ توں مر ونڄیں، یعنی میں مر ونڄاں؟ وے یار، ٻولݨ توں پہلے کجھ سوچیندا تاں ہے۔ تے ابا، اگر توں چاہندیں کہ میں نہ مراں، تاں ولا ابا توں میری ڳالھ من چا ابا۔ وے پتر، توں ڳالھ ݙس، تیݙے گھر دی خوشی دی خاطر میں تاں مرݨ واسطے وی تیار ہاں۔ نہ نہ ابا، اللہ تیکوں 100 سال دی زندگی ݙیوے۔ ابا، توں چاہندیں کہ میں نہ مراں، میرے گھر دے وچ خوشیاں خوشیاں ہوون۔ اوئے پتر، کیڑھا پیو نہیں چاہندا کہ گھر دے وچ خوشیاں ہوون؟ اوئے اولاد دیاں خوشیاں تاں پیو ماء دیاں خوشیاں ہی ہوندیاں۔ ابا، سانولی دا بھرا آکھیس، جے اگر توں سانولی کوں گھر گھن ونڄݨ چاہندیں تاں ول اپݨے پیو کوں گھروں کڈھ ݙے۔ کیا؟ تے ابا، توں گھروں نکل ونڄ ابا، نکل ونڄ گھروں توں۔ میرا پتر، کیا توں وی چاہندیں کہ میں گھروں نکل ونڄاں؟ ابا، جے اگر سانولی میکوں نہ ملی تاں میں ابا مر ویساں۔ تے میں وی ابا ایہو چاہنداں، توں ابا گھروں نکل ونڄ توں، تاکہ میں ایں گھر دے وچ سانولی کوں گھن آواں ابا۔ میں سانولی دے بغیر نہیں رہ سڳدا ابا۔ ابا، توں تاں ابا، باقی ہݨ تیرے چوکھے جاڑے بچے ودے ہوسن ابا۔ توں اڄ نہیں تاں کل، کل نہیں تاں پرسوں، توں اونویں وی تاں مر ویسیں ابا۔ ابا، میرے خوشیں دی خاطر ابا، توں اے گھر چھوڑ ونڄ ابا۔ ٹھیک ہے وے میرا پتر۔ اوئے، تیݙی ایہا ڳالھ کرݨ دے نال میں اونویں ہی مر ڳیاں۔ میکوں ہݨ جیوݨ دا کوئی حق کائنی۔ اگر میرے گھروں ونڄݨ دے بعد تیرے گھر دیاں خوشیاں تیکوں مل ویندن، تاں اے گھاٹے دا سودا کائنی میرا پتر، کائنی۔ ٹھیک ہے میرا پتر۔ واہ وے مالکا۔ ابا، ابا میکوں معاف کر ݙیویں ابا۔ ابا، میکوں معاف کر ݙیویں ابا۔ اے پتر، اے تیکوں معاف ہی کر ݙتے۔ اوئے میرے کنے ٻیا ہے ہی کیا تیکوں ݙیوݨ واسطے؟ ٹھیک ہے میرا پتر، زندگی رہی تاں ول ملسوں۔ ابا، ابا توں ویسیں کتھاں کر ابا؟ کتھاں ویسیں توں؟ اوئے میرا پتر، اتنی وݙی دنیا ہے میرے سوہݨے رب دی۔ اوئے جتھاں میری رات پے ویسے، اتھائیں میرا گھر ہئی میرا پتر، اتھائیں میرا گھر ہئی۔ اچھا پتر، رب راکھا۔ ابا، ابا میکوں معاف کر ݙیویں ابا۔ واہ وے کوڑا، تیݙے نصیب۔ اے میݙا یار کوڑا نہیں ٻیٹھا بھلا؟ خیر ہوسی، لڳ رہے، اتھاں کیوں ٻہہ ڳئے؟ چلو میں پچھداں۔ السلام علیکم کوڑا سائیں۔ وعلیکم السلام۔ ادا خیر تاں ہے، گھر دی چھاں چھوڑ تے اتھاں کور تے ٻہہ ڳئے؟ بس وے یار شفیق، اڄ کوڑا اپݨے گھر دیاں خوشیاں دی خاطر گھر چھوڑ تے ٻاہر آ ڳئے۔ گھر دی خوشیاں دی خاطر؟ یار میکوں ڳالھ اے سمجھ نہیں آئی۔ بس یار شفیق، تیکوں پتہ ہے، ہک کجھ میرا پتر ہے۔ تے یار، ہوندے گھر دیاں خوشیاں دی خاطر اڄ میں گھر چھوڑ تے آیاں۔ تے اڄ اے کوڑا دنیا دے وچ اپݨی کوڑاٹ پھیلا تے کوچ کر ویسی، کوچ کر ویسی۔ اوئے کوڑیا، توں لکھ کوڑا ہوویں، لیکن اپݨے گھر واسطے تاں مٹھا ہئی نا۔ اوئے ٻڈھڑے گھر دے مٹھے نہیں تھی سڳدے، نہیں تھی سڳدے۔ اوئے یار، اوئے میݙی نونہہ نے میݙے پتر کوں مجبور کر ݙتے کہ اگر اے کوڑا گھر اچ ریہا تاں ساݙے گھر اچ مٹھاس نہیں آ سڳدی، نہیں آ سڳدی۔ تے ہیں واسطے کوڑا اے گھر چھوڑ تے اتھاں کر ٻیٹھے تھیا، سچیندا ٻیٹھاں کہ کیݙے ونڄاں۔ سچیندا کجھ ہاں تے تھیندا کجھ ہے، دماغ سوچیں اچ ویندا رجھ ہے۔ دلچسپ ݙیوا جو ٻال رکھیم، ہوا ہی کائنی تے ویندا بجھ ہے۔ کوڑیا۔ ویندا بجھ ہے۔ یار، میں تاں تیکوں ہمیشہ کھلدا ہویا ݙٹھے۔ اڄ روندے ہوئے تیکوں میں پہلی دفعہ ݙیہدا پیاں یار۔ یار، میکوں ہک ڳالھ سمجھ نہیں آندی۔ کہ تیرا پتر اپݨی ذال کوں پیارا کر تے تیکوں گھروں کیویں کڈھ سڳدے؟ اوئے یار، تیکوں کیا ݙساں؟ او میرا پتر تاں نہ چاہندا ہا۔ اوئے میرا پتر تاں میرے نال ٻہوں پیار کریندے، لیکن میری نونہہ دی ضد نے اوکوں مجبور کر ݙتے، میکوں گھروں کڈھݨ تے مجبور کر ݙتے یار۔ کوڑیا، یار میکوں ہک ڳالھ دی سمجھ نہیں آندی۔ شادی توں پہلے تے ایہ پتر ماء پیو دے بڑے فرمانبردار ہوندے ہن یار، تے پتہ نہیں شادی دے بعد اے اتنے سخت کیوں تھی ویندے ہن تے اپݨی ذالیں دے کیوں بݨ ویندے ہن تے ذالیں دے بݨ تے اپݨے ماء پیو کوں اپݨے گھروں کڈھ ݙیندے ہن۔ واہ شاہد پتر، واہ۔ واہ، ایہ ذال تاں تیکوں شادی تے کہیں دفتر چوں مل ونڄے ہا، تاں پر ماء پیو کہیں منڈی چوں نہیں ملدے، بد نصیبا، ماء پیو نہیں ملدے، ماء پیو نہیں ملدے۔ بس یار شفیق، اتھوں سمجھ آندی ہے، جیڑھے گھر دے وچ مرد دی عزت نہ ہووے، اتھوں دیاں عورتاں او کہیں گھر اچ ہی چلیاں ونڄن، او گھر دیاں خوشیاں نہیں، او بربادیاں کر ݙیندن، بربادیاں کر ݙیندن۔ کوڑا یار، یار میکوں اڄ سمجھ آئی ہے کہ دھیریں اللہ دی رحمت کیوں ہوندن۔ دھیریں تاں ماء پیو دی قبر دی ڳلی تک ساتھ ݙیندن۔ تے پتر جیوݨ جوڳے پرنیج تے اپݨے ماء پیو کوں گھروں کڈھ ݙیندن یار۔ اے کیہو جہی انسانیت ہے؟ لیکن نہ، نہ روویں میرا یار، میں تیری اکھیاں چ ہنجوں برداشت کائنا کر سڳساں۔ اوئے، اللہ دی کائنات ٻہوں وݙی ہے۔ تیرے پتر نے جیکر تیکوں گھروں کڈھ ݙتے، میرا گھر تیرے واسطے حاضر ہے یار، 24 گھنٹے حاضر ہے۔ ڄل، میں تیری خدمت کریساں، تیکوں محبت ݙیساں، سب کجھ میرے گھر وچ تیکوں ملسے۔ اٹھے میرا یار، ڄل۔ شفو، توں میرا یار نہیں، توں میرا بھرا ہیں۔ لیکن میں ایں علاقے دے وچ کائنا رہساں یار۔ نہیں تاں جیڑھے ویلے میں اپݨے پتر کوں ݙیکھساں تے میکوں اوندی یاد ستیسے، کتھائیں اے نہ ہووے تے بھل تے ہوں حویلی دے وچ ول قدم رکھ کھڑاں تے میرے گھر دیاں خوشیاں نہ ٹٹ ونڄن یار۔ ٹھیک ہے شفو۔ نہ، نہ، نہ۔ میں اتھوں ویندا پیاں۔ نہ، نہ۔ میں تیکوں ونڄݨ نہ ݙیساں کوڑیا۔ او یار، اتنا خود غرض تاں نہ بݨ یار۔ ہک پتر دی کاوڑ دے وچ ہک یار کنوں ݙوجھا یار تاں نہ کھاسیں، ݙوجھا یار تاں نہ کھاسیں۔ شفو یار، توں میرا عظیم بھرا ہیں، لیکن جتھاں خون دے رشتے پاݨی دے رشتے کنوں وی گھٹیا نکھتن، تے میں تیرے کنے یار کیویں رہ سڳداں؟ اوئے۔ کیویں رہ سڳداں؟ اوئے کوڑیا، اوئے خون دے رشتے گھٹیا نکلے نا، اوئے منہ ٻولے رشتے تیرا احساس کردے ٻیٹھن نا۔ اڄ توں میرے گھر نہ ڄلیوں تے لوگ منہ ٻولے رشتے تے اعتبار کرݨ چھوڑ ݙیسن یار۔ نہ شفو، میں یار تیرے گھر نہیں رہ سڳدا، نہیں رہ سڳدا، میں چلا ویساں یار۔ کوڑیا، نہ ونڄ یار، توں آخر کتھاں ویسیں؟ او یار شفیق، اللہ دی اتنی وݙی دنیا ہے، جتھاں کر چھپر مل ویسے، اتھاں ہی سم ویساں یار، اتھاں ہی سم ویساں۔ واہ اوئے کوڑیا واہ، تیرے صبر توں صدقے ونڄاں۔ واہ اوئے شاہد پترا واہ، اپݨی خوشی دی خاطر اوئے، توں اپݨے ہتھیں جنت کوں دھتکار ݙتی۔ واہ، میں تاں ول اوترا نکھترا ہی چنڳا ہاں نا، رب نے میکوں اولاد ہی ݙتی۔ میں ٹھیک ہاں، میں خوش ہاں، میرا مالک، تیری رضا تے راضی ہاں، تیری رضا تے راضی ہاں، میرا مالک، میں راضی۔ واہ، واہ میرا مالک، واہ، واہ میرا مالک، واہ۔ جیڑھا ماں پیو ساری زندگی اپݨی خوشیاں قربان کر تے اپݨی اولاد دی خوشیاں کوں خرید کریندن، اور اوہا اولاد جوان تھی تے او اپݨی خوشیاں دی خاطر اپݨے ماں پیو کوں گھروں کڈھ ݙیندن۔ سانولی، سانولی، ادا اقبال، سانولی کوں گھن آ، میں پیو کوں گھروں کڈھ ݙتم۔ ادا اقبال۔ ہاں، کیا ہے وے؟ ادا اقبال۔ ولا توں منہ چا تے آ ڳئیں۔ ادا، سانولی کوں گھن آ۔ کیا سانگوں؟ میں اپݨے پیو کوں گھروں کڈھ ݙتم ادا۔ توں میکوں آکھیا ہاوی نا، توں اپݨے پیو کوں گھروں کڈھ ݙے، ولا میں سانولی تیݙے نال ٹور ݙیساں۔ ادا، ہݨ تاں سانولی کوں میݙے نال ٹور ݙے ادا۔ ہاں، میں اپݨے پیو کوں دھکے ݙے تے گھروں کڈھ ݙتم ادا۔ صحیح آکھدے ہن کہ شہد جیڑھا نا لے لڳے۔ تے اڄ میں تیکوں ݙیکھ گھدم، توں واقعی لے لڳی وے۔ اوئے ظالما، اوئے منحوسا، اوئے سکے پیو کوں گھروں کڈھیں، تیکوں شرم کینی آئی؟ تیݙے ہتھ کینی کٻے، جیلے توں اونکوں دھکے ݙیندا پیا ہویں؟ اے توں کیا آہدا پئیں؟ توں میکوں آپ تاں میکوں آکھیا وے کہ توں سانولی کوں، توں اگر چاہندیں تاں توں اپݨے پیو کوں گھروں کڈھ ݙے۔ میں اپݨے پیو کوں گھروں کڈھ آیاں ادا تیݙے آکھے دے اتے۔ تے ہݨ تاں سانولی کوں میݙے نال ٹور چا۔ میکوں سانولی آکھدی ہئی کہ میݙا پئے لے لڳ ڳئے، تے میں ہو تیکوں چیک کرݨ واسطے آکھیم کہ توں اپݨے پیو کوں گھروں کڈھ آ۔ جیڑھا توں میݙے آکھے تے پیو کوں گھروں کڈھ سڳدیں، تیں میݙی بھیݨ نال کیا وفا کرݨی ہے؟ ادا میکوں معاف کر ݙے۔ ہݨ تاں سانولی کوں ٹور ݙے، میں تیݙے آکھے دے اتے میں اپݨے پیو کوں گھروں کڈھ ݙتے، ادا ایݙے ݙیکھ ادا۔ شاہد، اگر توں میکوں ہوں ویلے آکھدا نا جو میں پیو کوں گھروں کینا کڈھیساں، اگر تساں سانولی کوں بھیجݨا یا نی بھیجݨا، میں ویندا پیاں، تاں میں تیکوں کݙہیں کینا ونڄݨ ݙیواں، میں تیکوں سانولی کوں نال ٹور تے بھیجاں ہا۔ لیکن نہیں، توں اپݨے پیو کوں گھروں کڈھ تے تیں ہیں چیز دا ثبوت ݙے ݙتے کہ توں واقعی لے لڳی۔ تے توں میݙے آکھے تے پیو کوں کڈھیں، تیں کیا وفا کرݨی ہے ساݙے نال، تے تیں کیا وفا کرݨی ہے میݙی بھیݨ نال؟ میݙے گھروں دفع تھی ونڄ، توں میکوں بھمدا کینی پیا ہݨ؟ ادا، اے توں کیا آہدا پیا ادا؟ میݙا تاں او حال کر ݙتی توں، دھوٻی دا کتا نہ گھر دا نہ گھاٹ دا۔ تیݙے نال ایویں تھیوݨا چاہیدا ہے، لے لڳ بندے نال ایہو کجھ تھیندا ہے۔ چل دفع تھی، چل۔ جیڑھے کہیں دے آکھے لڳ تے اپݨا گھر برباد کریندن، او ساری زندگی ایویں دھکے کھمدے رہندن، دھکے کھمدے رہندن۔ جیندی خاطر میں اپݨے پیو کوں گھروں کڈھ ݙتم، اڄ ہنیں میکوں دھکے ݙے تے کڈھ ݙتے۔ پتہ نہیں میݙا ابا کتھاں ہوسے، کیڑھے حال اچ ہوسے۔ ابا۔ اے کیا تھی ڳیا وت؟ کیا تھیا پئے؟ کیا تھی ڳیا چاچا؟ ابا! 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 اٹھی ابا! ابا! چاچا، ابے میݙے کوں آکھ چاچا، چاچا ابے میݙے کوں آکھ اٹھے، میکوں معاف کر ݙیوے۔ چاچا، میں اپݨے ابے کوں گھنݨ آیاں۔ ابا، اٹھی ابا، ابا، اٹھی ابا۔ توں اپݨے ابے کوں گھنݨ آئیں پتر؟ تیݙا ابا ہݨ ہمیشہ واسطے رس ڳئے شاہد پتر۔ اوئے، توں وی تاں ایہو چاہندا ہاویں نا، تیݙا پیو تیݙے گھر اچ نہ رہوے۔ تے ہݨ توں خوشیاں منا شاہد پتر، توں ہݨ خوشیاں منا۔ اوئے، تیݙا پیو ایں جہان فانی توں کوچ کر ڳئے وے، کوچ کر ڳئے ظالما۔ ابا، اٹھی ابا۔ اٹھی ابا، ابا، اٹھی ابا۔ ابا، جیندی خاطر میں تیکوں گھروں کڈھیا، ابا، انہیں میکوں دھکے ݙے تے گھروں کڈھ ݙتے، ابا، دھکے ݙے تے۔ شاہد پتر، تیݙا ابا ہݨ نہیں وی اٹھدا۔ ہݨ رڄ رڄ کے خوشیاں منا شاہد پتر۔ تیری خوشیاں دا کنڈا ہݨ نکل ڳئے وے، نکل ڳئے تیری خوشیاں دا کنڈا۔ چاچا، چاچا، ابے کوں آکھ چاچا، اے اٹھے۔ ابا اٹھی ابا، ابا توں میری کیوں نہیں سݨدا؟ اٹھی ابا۔ شاہد پتر، اوئے جیندے توں اوندی نہ سݨدا ہاویں، تے ہݨ او تیری کیاں سݨسے؟ میرا پتر، تیرا پیو ہوں سفر تے چلا ڳئے، اتھوں واپس کوئی نہیں ولدا، کوئی نہیں ولدا، کوئی نہیں ولدا۔ اٹھے ابا، ابا، اٹھے ابا، اٹھے ابا، اٹھے ابا۔